पहलवाने साहब का बुलड़ में बनो रही साहब का बुलड़ आई जे जना मौसले जे मीना कोमी नवाब समार को समार को जलाओ सरदार जाम तमाचे उन्नर पहलवान वाले पहलवान चंदा वाले चंदा वाले कुर्बान वा आई राम नहीं पहलवान पहलवान के घूमो अली देख पहलवान अली देख سلام کوچ کاری سلوار کوچ گئے کاری سلوار کج جو ٹکو اچھو سندرو کوچ ائی پہلوان جگہ پٹھن دے وار قربان ہوتی بوڑو ائی جگہ ائی سلوار ائی ائی میٹے سلوار میٹے پہلوان قربان ہوتی بوڑو اچھو سندرو پہلوان سختم کر چواں دے بیو چواں دے بیو دیواڑ کے جان پہلوان سختم کر وائے ہچ بجیا کو سلام کوچ کوش پہلوان بشاری لطیف کندر جا پلکھیان بھئی تاری جی پہلوان گاوڑن جے کے مولا جارے جے کے اللہ حجارے پیسلو تنجو فیجیسا پیسلو تنجو فیجیسا بھئی نوجوان آئیو بھئی نوجوان پہلوان سلام کوش کوش قربان ہوتی بوڑو سلام کوش قربان ہوتی بوڑو پیسلو مقابلہ تھا تینو پیسلو ہیلے تھا تینو پہلے چلینا پہلے پہلوان جی رہی سے چھائیں بے گھر مری فیل کا مری فیل کا مری مہبانی پہلوان حجر ہرا دیا چاندے ساڑھا چار ہزار چاندے ساڑھا چار ہزار کسونی پلہ ساڑھا چار ہزار پہلوان حجر جا سلام جا پہلوان قربان ہوتی بڑھو سلو رہی میار کھر پنجاب این سندھیو پیچل پہلوان قربان ہوتی بڑھو بھئی تاریخی ملن بھئی تاریخی پہلوان کر جی اندہ بسم اللہ کرے کر جی اندہ کوش قربان ہوتی بڑھو کوش این قربان ہوتی بڑھو سلام کوش سلام کوش سلام کر رہے کوش این ہوتی بڑھے جو مقام جاری آئے पहलवान कर दीजिए बाबा कर दीजिए अच्छा ढहरा दिया।